السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں تہاݙا دوست کامران عاشق تے میں کریندا پیاں سٹارٹ ولاگ۔ جے تہاکوں ساݙا ولاگ اچھا لڳے تے بدتمیزی نہ کرائے، مہربانی کرائے۔ اے ݙیہدے پیو یارو تے ویلیو، اے ہن وے سفیدے۔ انہاں کوں رہائے ہوئے میکوں کم از کم 2 سال تھی ڳئے، ݙیہدے پیو۔ تے اے بڑے اوکھے ودھدن، اے چیز میں ݙٹھی کھڑا انہاں اچ۔ اے امباں دی کلی ہن اے وی۔ اے پروں ݙیہدے پیو، اے تہاکوں امب نظردے پئے، نہیں نظردے تاں زوم کر کے ݙکھانا۔ اے ݙیکھو، ݙکھدے پئے؟ اے ہے امب۔ تے اے ہݨ اتھوں زمیناں وکݨ لڳین، پہلے سارا اتھاں کھیتی کھاتی ہوندی ہئی۔ تے ہݨ اڳے اے بائی پاس چلدا پئے ساݙے سامݨے۔ ایں بائی پاس دا نام ہے سیداں والا بائی پاس، گرے والا وی لوگ سݙیندن۔ تے بہرحال اے بڑی خوبصورت جاہ ہے، ݙیکھو پرندیاں دی موجاں ݙیکھو کیویں لائی ہوئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تعالیٰ دے نظارے۔ دوستو، ساکوں میں کئی دوست ہن جیڑھے ملدن، ساکوں سمجھیندن۔ اساں لالا سمجھدے کہیں دی نہیں، سݨدے ساریاں دی ہیں۔ میرا بھرا، اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے تاں ایکوں لائک تے سبسکرائب لازماً کرنی۔ تہاکوں ݙیکھو ایݙے خوبصورت ماحول ݙکھیندا کھڑاں۔ آؤ ول ذرا تاں پچھاں دا ماحول ݙکھاؤں تہاکوں۔ اے ݙیکھو۔ اے ہے ماحول ساݙے علاقے دا۔ اے ہن تاراں، حالی تاں اتھاں تاراں ہن، ایݙوں گورنمنٹ سڑک کٹیسی۔ تے جتھاں میں کھڑا ہاں، میرے خیال نال اتھاں وی سڑک آ ویسی۔ حالی تاں او بائی پاس چلدا پیا، اتھوں آسی سڑک ایندی۔